وين هذا تيغوط؟ الجهة اللي فيها خريطوش. كملنا الدورة من هنا جينا الغرا خيرا. تبارك الله هذه عامرة بالبشر، أنا تنبغيش نصور حد. بغيتي ديك الجي؟ هذه ولا ندور مليك جيني. دوني vamos. سمعت سيد هنا تروتشا وهنا باربو. تقول له باربو وقيل هذاك اللي شفنا ديك الخطره هما تيقعد يعطي يسكف خصو يشرب الماء ترمي له الخبز هذاك هذاك تقول له باربو. وكاين هنايا تتكون هنايا تكون هنا بزاف الاخرى ماشي الرماس تروتشا تروتشا. وهنا يمكن حتى كاربا يمكن كاينه هنا شي كي باخريتي تاع المونو شي شي واحد الصياد مين جاي كان يصيد الحوت انت تخفي هي هولا كي تيمبو دي بيسكادو اياكي ¿Has pillado algo? Hoy nada. Otro ¿Qué hay aquí? ¿Hay carpa? ¿Trucha? Mira, ha soltado ese dos carpas. Dos carpas. Hay carpa, barbo y truchas, porque hay mucho barbo, ¿no? Carpas, truchas y lucios. Eso una vez hemos visto, hay un montón al lado de, del puente de, son carpas, de madera. Son pero carpas. No merece la pena. Es agua. Ya, pero sucia. Yo creo que la montón de carpas comen las crías de las truchas y de todo, ¿no? No crían las truchas, las echan. Ah, la historia se está pensando en conocer al padre de Ali, digo Dalí. A ver si me acuerdo ahora. ¿Conoces a la gente de Oyón? De Oyón, pocos. Pues, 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 hay paisanos tuyos, incluso sí, viven en mi eso. Karim, y, de, y ellos el taller, el taller sí, es primo mío. Karim. Sí, Karim, es familiar mío. Pues, pues el otro, el que trajo hace poco la mujer, Simón. Que se dedica a traer coches. Puede ser. No, no sé. Conozco de vista, puede ser, pero hay, aquí pues hay muchos. Cuñado, por eso. Su, bueno, su hermana de ese que digo yo vive en Ciudad de Mí. Y él debajo de mi hija. Y a eso el otro día le di un montón de truchas, pero truchas hasta sí. De 3 kilos. Truchas son combustibles, se vienen de los mercados, los supermercados. Pero no, pero yo no la recomiendo. Ah. Otra cosa es el pantano de Ortigosa. Yo pregunto a nadie, yo nunca he comido cosas de río. Una vez en mi vida he comido trucha en un restaurante. Pero el agua del río, digamos que es potable. La verdad que yo en mi vida he comido pescado de río. Una vez, en Santo Domingo estuvimos trabajando, he comido trucha. ¿Parecía el salmón? Sí, pero ¿tú? De río, río. De, pues trucha no sé de dónde es. No, es que la de, pero la trucha la de río sí que tiene pintitas rojas. Esa yo la, yo la, lo comí cocida, no sé de qué. No, yo, pero se quedan las pintas, ¿eh? ¿Hay también trucha del mar? No. Entonces es trucha. Trucha de... Será de río, de pantano, del embalse, de eso, pantano, sí, de agua, sí, agua dulce. De pizzería. No, pero la verdad, no la recomiendo. No, yo pregunto, y, esa, y nada más. Y esas menos. Yo porque tengo, vas ahí y si se te escapa algo, o sea, yo tengo poca paciencia, yo tengo poca paciencia para pescar. Una vez fui con mi hermano, estaba pescando ahí en el río del Ebro, en la, al lado ese del puente, menos, ahí no se puede comer nada. Al lado del puente de piedra. No, él no lo come, lo coge y lo suelta, pero no, yo te he dicho que no. Los chinos compran las carpas, pero que pagan bien, ¿eh? Todo, ¿eh? Sí, no, no saben. Lucios, truchas, pero todo. Los hermanos antes no comían más que carpa, ahora ya no es para y comen trucha. Que unos chavalitos de Oyón que se llama uno Atila y el otro. Bueno, el otro es su hermano. Y el otro día le iba a dar dos y después le iba a tomar, llévate cuatro. Los de regalo, ¿no? Yo me como, por ejemplo, las que echan. Por ejemplo, esta semana van a echar. El ¿dónde? Día 15 me pegué a echar. ¿A dónde? Truchas aquí. Aquí, a la granja. Es que estas son de mi factoría. Las echamos para divertirnos y para que saque perras del gobierno. Entonces, cada trucha que pescas tienes que pagar por ella no, cuando lo ibas a llevar, ¿no? Pagas el permiso. El permiso, nada yo más. Yo como jubilado pago 4,40 euros. ¿Al mes? ¿A la temporada? El día que vienes. El día que vienes, sí. La gente que no es jubilada, 8,80.
no es como la caza mayor, por ejemplo, la caza que cada jabalí que pillas pagas por él tanto, ¿no? 45 euros o anual. Bueno, tipo de entretenimiento más. Vale, muchas gracias. Tienes que traer una hamaca contigo. Hasta luego. Bueno, charla. ¿Qué pasa un día durmiendo en la hierba? Claro, te has ido. No me decía la pena. A las malas muy confiadas de bajar de las ido. No. El هذا كيشكون اللي قال لك استنكادو راه تيدخل الماء من الواد تيدخل من هنا وتيخرج من هنا. لا اسمو تيتحرك هذا الماء تيدخل الواد من فوق وتيخرج من هنا تيهود لتحت. انا عارف ماشي استنكادو هذا. تخافي من ديال ريو دي برو تيصفيو الماء ديال بولادوره ديال هما تيصفيوه ولكن تيرميو ذاك الماء اللي تيرميو في الواد. هذا هو لان هذا راه نقي هذا راه هو الماء نورمال. متعلميش ديرها كيمونا يمكن انا عمرو شفت النور ديالو كيني بحالو شتي قلت كي انا عميت متعلميش زوين وطار لي شفتي ولدي ستانك هذا متيتحركش ها هو الما من تيدخل الما تيدخل منا وراه عندو بلاص عندو ايوا الا ما تيخرجش راه غادي تعمر غادي تفيح راه تيدخل ها هو هذا هو انا عارف بلي تيدخل من هاد الشي هو عندو بلاصه اخرى من تيخرج ها من تيفرغ الما في البحيره من هنا تيفوت الماء اللي تيفوت للبحيره هي من هنا تظن تجي هلكا صمت لك تي اي شتا ها راه قصب هذا شي عمود قصب الله يكرقيك نشوفوا الانواع اللي كاين هنايا ديال الحوت كاين هنا كاين هذه اسمو هي هذه تروتش هانو هذيك راه انجيلا كاين هنا هذه تروتشا los peces del embalse los peces اللي كاينين هنا كاين هذه هي انجيلا انجيليا انجيلا انجيليا داري الكيما لي بروكي انا شاقد كيما تقراي انا تنعكس انا تنعكس نقرا سيدي نمشيو Tona, la trucha arcoíris. Esta trucha, aunque similar a la especie propia de los ríos ibéricos procedente de Norteamérica. ¿La trucha? Sí, la trucha arcoíris es menos exigente que la trucha común en cuanto a la calidad del agua. ¿Te pierdes? Sí, parece, parece vainilla. النور ديال الورد بحال ديال البينية شحال ديال الذباب كاين هنايا
في الراكو واحدة طارت والأخرى طارت. شي جي خالد شي داك البركة نو لو توك نو شوفي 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 على داك البطة ديالها شو سن ديفيرين ديس هذاك راه واحد هذاك راه واحد راه واحد ما كيسميتها الماركة ديال اللوط هذا فين تبان لك فين بزاف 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 هنا منا شوفي غير القشور ديالها فوق الماء القشرة ديالها فوق الماء شمو شمو هذي كون جبتي الخبزة تشوفي كي ديرنا كولي الحجر نو اي بان نو ما جبتيش الخبز لا حيدي فيا مسخ تي تي حيدي خلي راحت هذي القشرة تاعتي لا تفهم شو شحال زين ديك الجهة فين تيديرو ولا يكون هما مونطون فين تي تبارك الله المرة دي بلوك مصيبة رمهم السناره ديال السياده هذاك اللي لف لك حل مليك جيها ورماها ويمكن تغنتشرت لهم في هذاك الربيع علاش يرميهم البلاصه اللي تيكون فيها الظل تيكونوا هما الحوت جي هنا سيد شوف شحال هاك جي سيد ها ودي هادو سوريين يمكن نينا نكونو يخو بقري نكون يخو كن هارا أرنب هاي با هو سمو بيك بس بيستو أنيخو سال
هنا داير سمكين هنا. لا كاين هذا كركون هنا. ساو كوني غرا بوليما فريزنا ديو خانشا تشوبو أبيانو أرفي والحيوانات كاين عربية مورفيلاو كاربونيرو إيريريو إي سيربو فولادور. هذاك الخنفوس سيربو فولادور سميتو فيه اللي كاين هنا يوسي كوليبرا دي أغوا باتا كولورادو أجيل تشوي أجيل تشو أغونيرا إي غارفا ريال وكاين سيبريس. الثلج بلا وقت هذا ماشي الثلج تبارك الله. هذه الشجرة الزينة تطلق هذا المرض هذا أنا تنقول له المرض لأن تنكره تبارك الله. اتركوني هو ايه يا مو هذا دابا تعرفوا كي تدير فيه النار ولا بحال شعلتي النار في ليسانس الى اي واحد الرش تاع زاليما غير واحد شويه الى شافت يشعل كامل. انت ما تشوف كيف داير هذا النار ديال الشجر هذا اللي يطلق هذا هذا هدرت عليه هذيك النهار بعدا في الفيديو الاخر. النوع ديال الشجر تيديرها القراني عادو تيطرد قلت فين راقنيين راه فين غادي نحرق عليك كاين واحد قنيين راه ارنب نقول له حنا قنيين قنيه نمشيو هكذا نمشيو هكذا حتى يتحرك وعاد غادي يبان فين وين وين مشينا للجهه الاخرى. علاش هذاك الحوت تلمى في هذيك البلاصه داير هم العرار لان ترميو له هم الخبز وتمشي لديك البلاصه كلشي هما تيتلام الناس يجيو ترميو له هم الخبز تياكلو. اما هنا ما تلقاي والو انا اللي ما تنفهمش تيقول لك ممنوع تعطي الماكله للحيوان بروهيبيدو دار كوميدا اللي سو انيماليس واش مو فيه هنا عطاهم الماكله اوكي ديك الماكله اللي شوره كان يعطيو لهم بلاش مساكين ممنوع تعطي الماكله للحيوان. هذا بحال داك الشكل ديال المشروم كاين تيخرج من الشجر قلت لك هذا بحال داك الشكل ديال المشروم ولا طحالي المشروم الفقيع بحال هكاك هو تيخرج من الشجر هذي تتلقاه موي شويه كاين اللي تيكون بلاند وكاين اللي تيكون كاس كاين اللي تيكون رطب كاين اللي تيكون كاس. نجي نجري انا ما عندي بوس حتى تجري نجي نجري بهزر سي هنا بالوماتور كانوا